ٽنڊو الهيار ضلعي جي چونڊيل نمائندن جي رڪارڊ ترقياتي ڪمن جا پول پڌرا ٿي ويا. خبر موجب ڪيرا شريف ڀرسان ڳوٺاڻن ٽٽل پل تان جنازو وڏي مشڪلاتن سان قبرستان پهچايو. بڪيرائي سب ڊويزن جي چاڪر واهه تي ٻن ڳوٺ فقير محمد برفت ۽ ڳوٺ حاجي هاشم برفت وچ ۾ ٺهيل پل ڊهي وئي، جنهن تي ڳوٺاڻن مٽي جا ڪٽا رکي گذر ڪرڻ لڳا. پل مٿان روزانو پيرسن ٻارڙا، مرد توڙي عورتن جو گذر ڪن ٿا. گذر ڪندڙ رهواسي چيو ته جنازا قبرستان پهچائڻ لاء هن پل تان مشڪل سان گذرڻو پوي ٿو. ڳوٺاڻن چونڊيل نمائندن کان مطالبو ڪيو آهي ته روزانو اچ وڃ لاء استعمال ٿيندڙ هڪ ننڍڙي پل ٺاهي ڏني وڃي.